Yo السلام عليكم l'équipe، معكم كذا في فيديو جديد. فيديو اليوم اسطوري مثل ما شفتوا في الصورة المصغرة وعنوان المقطع. راح نحاولوا نفوزوا وناخذوا ال booyah باول سلاح ننزلوا عليه في الخريطة. فقبل بداية هذا المقطع لا تنسون تدعمونا بال like والاشتراك، خليكم مع المقطع مشاهده ممتعة. ال pick يا ربي سلاح مليح، يا ربي سلاح مليح. شوفوا ال AUG هو افضل سلاح تلعب به عن قرب وعن بعد. عبالك كي حاولت ندير هذا التحدي جبت به 7 كيلات وعن قربه في ال pick، وكلاسيت انا 12. P90 oh bien. لدي سلاح. واحد down. شوفوا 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 الخريطة، شوفوا الخريطة برك. شكون؟ ايه فراس دوكا نقعد ندريبلي نفس السلاحات باش نجيب double AWM. تحت فيها بصحتك. يا سونيا نزل لي واحد squad، يا ربي اسمح لي. يا درت ووكونغ. Let's go. المحاولة الثانية يا ربي ولا غير P90 شيكور من الاخر. مليحة P90، لو كان يعطيني P90 لا تومسون. انتباه العدو يقترب. كار ما تمسخرش. AC 80، AC 80 الاولاد. لا لا حقرة هذه شواني. يا ولدي عندهم ما انا عندي AC على AC 80. شو عندهم drop. AK يا ودي على خرا ارقد. اللوبي ده يا ولدي وراك هارب زعما كي قاعد يدريفتي في طفلة. وين طار؟ هربت منه. الولاد عندي عبده وغير يهرب. اي والله لاني خاطعك. هي يا ولدي رحت. اوه اللقطة. اوه جوج down. بدي السلاح هذا. Hit down. يوم جميع الجهات هم يضربوا بلاصتي فرشة. او راحت. يا ولدي قسما بربي. Let's go. في عليك جمعة وست برك. نقار راني نشوف فيه من سكيفيت النقار. اوه لا لا double vector معوقة شوي، عم بعد يعوقوني. C 80 P 90 P 90 let's go. وينه؟ هبط واحد ورايا يا عمري، والله غير ورا الثلجة هاي. الولاد حيدر جا او جا بوشيولو كلوه. جوج الولاد فنشني. لا هذا مضرب. القوة. زيد وراك، تخليش ريفايفي. GG finish. دار mise à jour ال corps تاعو ولا كيف؟ ما فهمتش. ها واحد gauche. يو تريفايفة تلقائي هنا. بوشاولي يا بوشاولي، حيدر اسكت. هاني قتلته. ارقد ابلع. روح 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 روح. حيدر الاسطورة الفزعه في ال zone. واحد مقابلنا قد خلاص لي الدم حنموت. gauche روح droite ايوه صح. كمل دير روحك ما شتمش، خلاص لي الدم. يو الولاد كي شوي ولا السيد عبد الحول الصورة. عندي 2000 token، عندي 2000 token. ما عنديش. راح انا مسريز. او جاي من جهتنا، وجاي من جهتنا. او مدك. او مشواه مسكين. او دار في دمو. فيه ضربة يا. صباح الله. ارقد. مليح وخبر سيء. للسيء خلاص الرصاص في 90. ثلجة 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 واحد. ما عندناش بعد. شواونا شواونا مكسر في الثلج. بوشا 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 لك بوشا لك droite تاعك. بوشي ادم بوشي ضربه GG. Finish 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 finish. الاخر الاخر الاخر. واي GG yes. وبس شباب هذا كان مقطعنا اليوم، كان مقطع اسطوري خرافي مثل ما شفتوا. قدرنا نحقق ال booyah قبل نهاية. لا تنسوا دعمنا بلايك الاشتراك. الله في امان الله، السلام عليكم.